مڑاہداریں چاروک و گوشداروکاں، مئے مرچیگیں دیوان ءِ خاصیں مہمان بلوچی زبان ءِ نامی ئیں پولکار و شاعر واجہ یوسف عزیز گچکی ایں۔ واجہ یوسف عزیز گچکی بلوچی زبان ءِ یک نامداریں شاعرے، پولکارے، بلے آئی ءِ یک دگہ انچیں تک و پہناتے استیں زندگی ءِ کہ آئی ءِ طالب علمی ءِ دور ءَ چہ بندات بی، پدا کسیں دیما روان کنتیں۔ طالب علمی ءِ دوران ءَ واجہ یوسف عزیز گچکی بلوچ ورنا وانندہ گل کہ آ یک بنداتی کستیں بلوچانی، بلوچ نودربرانی یک طالب علم تنظیمے بوتگ و واجہ یوسف گچکی ہم وتی طالب علمی ءِ دوران ءَ آئی ءِ تعلق گوں ہمے ورنا وانندہ گل ءَ بوتگ۔ ما مرچی ہمے بنداتی آئی ءِ ہمے طالب علمی ءِ دور ءِ بابت ءَ چہ آئی ءَ لہتیں جست و پرس کناں و آ جست و پرسانی واجہ پسو ءَ دنت و آ شمئے دیما کستیں کاہنت۔ واجہ گچکی صاحب، ما ترا وتی مراگش ءَ وش آتک کناں۔ وش نام بے منی واجہ، اللہ شمارا سلامت کنات۔ واجہ، مئے اولی جست چہ تو چہ ایش ایں کہ 60 ءِ دہک ءَ جی واجہ۔ مکران ءَ یا کیچ ءَ مکران اسٹوڈنٹ فیڈریشن بوتہ و شال ءَ ورنا وانندہ گل بوتہ، کراچی ءَ بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن بوتہ۔ جی۔ تو اے گل و تنظیمانی تہا تئی چہ کجام گل ءَ گوں تعلق بوتہ؟ تو کہ طالب علمی ءِ دوران ءَ کالج ءَ یا اسکول ءَ کجا چہ کستیں گوں اے ورنا وانندہ گل آں چہ تئی ہمگرنچی بندات بوتہ؟ واجہ، گپ چشیں کہ ما چہ کسانی ءَ کہ وہدے اسکول ءَ وانگ ءَ اتاں و گیشتر ہمے زمانہ ءَ کہ من 9 و 10 ءَ اتاں، غالباً 62 ءِ، 64 ءِ درمیانی پیریڈ ءَ گرماگ ءِ چھٹی ءَ ما خاران ءَ وتی برات ءَ تو مستریں برات ءَ واجہ محمد ایوب ءَ۔ گرماگ ءِ چھٹی ءَ ما چہ خاران ءَ کوئٹہ کہ اتکاں، اے گمان ءَ کہ 62 ءِ سال ات۔ ما کسان اسکول ءَ وانگ ءَ اتاں، بلے منی مستریں برات واجہ محمد امین گچکی کہ 60 سال ءَ کالج ءَ داخلہ گتگ ات و ہمودا بورڈنگ ءَ وانگ ءَ، ما آئی کرا شت و اتکاں۔ تو اے زمانہ ءَ واجہ صدیق آزاد ءَ، واجہ صورت خان ءَ، واجہ حکیم بلوچ ءَ، کم وہد ءَ ڈاکٹر نعمت ءَ کہ نعمت پدا شو کراچی ءَ، واجہ علی اکبر ءَ، واجہ عبدالخالق احمد زئی ءَ، ایشاں عطا شاد ات، ایشاں وت موت ءَ نشت و دیوانے کت و ورنا وانندہ گل ءِ بنشت ایر کو۔ تو اے زمانہ ورنا وانندہ گل ءِ ہر دیوانے و مجلسے کہ بو، من وتی برات ءِ ہمراہ تو من شتوں گوں۔ ما ایشان ءَ دیست، من باز چیز ءَ سرپد بوتاں، باز چیز ءَ سرپد نہ بوتاں۔ بلے آ زمانہ ءِ مطابق ءَ گیشتر وتی ہما طالبانی جھگڑا و مسئلہ و مسائل و ہمیشانی سرا گپ و تران بو۔ پدا ہمے میانجی ءَ ایشاں کہ ہستن نا، چیزے واجہ کاراں ادب ءِ نیمگ ءَ دلگوش گور کت و ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا، منا جوانی ءَ یاد نہ بی، بلے ماہ ءِ سرا، دو ماہ ءِ سرا ایشانی یک دیوانے بو، کسے افسانہ ءَ ونت، کسے شعر ءَ ونت، کسے غزل ءَ، نظم ءَ ونت۔ تو ایشرا کہ ایشاں بلوچی دیوان ءِ نام داتگ ءَ۔ اے وہد ءَ تک من صرف یک ہما گوشداروکے ءِ حیثیت ءَ گیشتر وہداں گون اتاں۔ گیشتر ہمے وہد ءَ کہ اسکول ءِ چھٹیانی زمانہ ءَ گرماگ ءَ ما گون اتاں۔ پدا ما 64 ءَ کہ میٹرک چہ پاس کت و خضدار کالج ءَ شتاں، خضدار کالج ءَ پدا کوئٹہ کالج ءَ کہ ما اتکاں، گڑا اے وہد ءَ ورنا وانندہ گل یک جوانیں وڑے ءَ دیما روگ ءَ ات و یگی ایکٹیویٹیز سک باز شر چلگ ءَ اتاں۔ واجہ ہاشم شاکر مئے جنرل سیکرٹری ءَ کوئٹہ زون ءِ۔ اے وہد ءَ یک گپے ترا درمیان ءَ گوشاں کہ خضدارا و مستونگا ہم ورنا وانندہ گل ءِ شاخ ما پچ کتگا۔ اچھا۔ گڑا ہاشم شاکر کہ ہمے زمستان چھٹیانی وہدا بھرتی بو، فوج ءَ شو۔ بلے۔ مارچ ءِ ماہ کہ چھٹی ہلاس بوت تو من کہ اتکو، من کمو کہ شاید لیٹ اتکو چو، گڑا منا سنگتاں حال دا کہ بیا کہ ہاشمی روگا پد ترا جنرل سیکرٹری کنگ بوتا۔ من گو کارے نہ، ہدائی سردارے پہ زور و پرمائی۔ بہرحال ورنا وانندہ گلی ءِ بلائیں ڈبہ منی سر ءَ چک و کوپگ ءَ اتک و کپت۔ گڑا ما اشرا دیما برت و اے 66 کٹتگ ات و 67 شروع بوتگا۔ ما ہمے درمیان ءَ پروگرام کو کہ ورنا وانندہ گل ءِ چما ساری آ یک اشی کسانیں کتابچہ سیدان مری ءِ زی ءِ وہدا چاپ بوتگ ءَ۔ بلے آ کسان ءَ ما وتی وہدا پدا ورنا وانندہ گل ءِ نیمگ ءَ چہ ہمے بولان نامہ ءَ را چاپ کو، اشی تہا من تچ و تاک کو، بازیں نیمگ ءَ چہ وتی مستریں کماشیں نبشتہ کاراں چہ، چو کہ واجہ میر مٹھا خان ءَ، ملک پناہ ءَ، عنقا صاحب ءَ یا بشیر صاحب ءَ، اے دگہ کماش و سینئراں کہ است نا، ما دست سک کت و چاہاں مختلف ما ادب ءِ سرحالانی سرا مضمون گپت و ما ورنا وانندہ گل ءِ نیمگا چہ بولان نامہ ءِ دومی چہ کتاب چاپ کو۔ او جولائی 67 ءَ ما اشی کی دیم درائی کت و شریں دیوانے کت و مئے ہمے دیوان ءَ بعد پدا اگست ءَ، مئے جولائی ءَ بوتگ، اگست ءِ ماہ ءَ کہ است نا، کراچی بی ایس او والا ہاں بلوچی دیوانے اڈ دات و مارا دعوت داتگ کہ شما بیائے۔ گڑا ما ورنا وانندہ گل ءِ ڈلے زرت و شتاں اودا۔ ہمے ایشانی بلوچی دیوان اٹینڈ کو۔ دیوان ایشانی کہ استیں پروفیسر کرار حسین صدارت کو۔ آؤ، کراچی یونیورسٹی ءَ۔ کراچی یونیورسٹی ءَ، جی، سردار عطا اللہ و میر گل خان نصیر آئی کی گچینیں مہمان اتاں۔ نو ہمے دیوان و ہمے نشست ءَ بعد شپا کہ ما وت وتا نشت و سوڑ ات، ہمے فیصلہ بو کہ پرچہ نہ ما درہا یک جاگہ بباں، بجائے اشی کہ چودا لاہور ءِ اخوت طلبہ ایں تو بلوچ اسٹوڈنٹس ایسوسیشن حیدرآباد و ٹنڈو جامان تو کراچی ایں تو ما اے درساں یک جاگہ کنن نو یک مشت کناں۔ آؤ۔ گڑا فیصلہ ہمے بو کہ شر کراچی بی ایس او ءِ سنگت کہ استیں، اشی ہما دستوری ڈرافٹ ءَ شر کناں، پہ اے دگہ سنگتاں دیم بدیاں تاکہ ہر کس وتی حساب ءَ بچاری تو اچ مٹے و بدلے و کمی گیشی کنگی ایں بکن۔ گڑا تا اکتوبر ءَ آہانی ڈرافٹ ات کہ ڈرافٹ ءَ را ما چارت، ڈرافٹ ءَ را ما بحث و مباحثہ کت۔ چہ مئے نیمگ ءَ ہرچی کہ تجویز شوائے است ما داتا۔ گڑا کراچی بی ایس او والا کہ سر دسمبر ءِ آخیر ءَ اشی ءِ دیوان ایر کت و ہمے دیوان ءِ تہا بی ایس او جمع صورت ءَ، اچھا، یک جاگہ کنگ بوت و آئی کی گچین کاری وشوا بوتن تو چدا بزاں بی ایس او بندات بو، یک بندات بو، جیو۔ پرچہ کہ ہمے دوران ہمارا یاد ہے کہ مئے پروگرام آخری روچ ءَ جلسہ ئے گا، کیٹرک ہال ءِ منظوری گتگ کہ پدا عین ٹائم ءَ ڈپٹی کمشنر ءَ کہ استیں ما اجازت نامہ منسوخ کو۔ ما خالق دین ءِ حال ءَ شتاں، آ ہم بار نہ دا دگہ کچھ۔ گڑا ہمے جاگہ کہ یوسف ہارونی زیاں بنگلہ گارڈن ءِ پشتا گتگ ءَ کرایہ سرا پہ میر صاحب ءَ، ہمیشی کی ہمے حال ءِ تہا مئے گچین کاری وشوا ہمدا بوتا۔ ہمدا بوتا۔ خیر، آنی مگا وجہ ما کہاں۔ اچھا، مطلب، ورنا وانندہ گل ءِ مول و مراد چی اتاں؟ آیا بلوچ نودربرانی وانگ و زانگی اڑ و جنجالانی واسطہ جد و جہد کنگ یا بلوچستان ءِ تہا گیشیں وانگ و زانگ ءِ ادارہ آنی واسطہ کہ آ پچ بہ بنت و کہ استیں وانگ و زانگ ءِ ادارہ گیشتر بہ بنت، شریں کہ استیں تعلیمی نظام ءِ واسطہ جد و جہد کنگ یا ایشی ءِ ہمراہی ءَ بلوچ راجی پجار کہ استیں یا نیشنل رائٹس استاں، آہانی واسطہ جد و جہد کنگ؟ بچا گپ اشیں کہ چونا مول و مراد وا بلوچ طالبانی اڑ و جیڑہ و جنجال و ایشوہانی گیش و گیوار ات۔ بلے ایشیگی پجیا مئے دگہ بازیں انچیں راجی جیڑہ و ایشو است اتاں کہ آ زمانہ ءَ آ ورناہاں کہ چہ ما پیشونک اتاں، آہاں ہمے مرت کہ ایشیگی تہا مارا ہم تا حدے ءَ بہر زورگی انت کہ ما وتی بہرا ہوار کت بکناں کہ مئے وتی لوٹ و گزر و مراد چی ءَ۔ ببخشے۔ گڑا ادا یک نیمگے ءَ چہ لہتیں سنگتاں ہمے چی کو کہ بلوچی ادب کہ تنے وہدی پشتا پش کپتا، آئیگی نیمگا چو زیادہ دلگوش گور کنگ نہ بوتا و چے نئیں، ما اے نیمگا ہم دلگوش بدیاں۔ دلگوش بدیاں و وتی ادب ءَ را کسے نہ بساٹن و بچنن و نزارن و دیما ببرن و آئی تہا ہرچ کمی بیشی کسے۔ اے کار ءِ واسطہ اے ردا کسے خاص کر واجہ صدیق آزاد، واجہ عطا شاد، واجہ حکیم بلوچ، کریم دشتی، منی برات محمد امین، ایشانی گیشتر کسے نہ دست مان کہ اے نیمگا ہم۔ گڑا ہمیشہ اشاں ورنا وانندہ گل ءِ پلیٹ فارم ءَ چہ بلوچی دیوان ہم اڈ دات۔ بلے۔ جو۔ نوں بلوچی دیوان کہ اڈ دا گڑا ایشی کی تہا کسے نہ وہد وہد ءِ سرا نشست و دیوان بوتن تو بچے اے پیما ورنا وانندہ گل ءَ بزاں یک وتی مقصدے ہمے دیما ایر کو کہ بلوچ لٹریچر ہم بلے۔ پہازگی انت و دیما آرگی انت و پدا وتی جندے پجار ءَ را دیما آرگی انت کہ ما بحیثیت یک راجے، یک قومے، چی انو چون انو کجا اڑ و جیڑہانی تہا کسے نہ مانگیشتگا۔ بلے۔ اچھا، واجہ دگہ یک جستے آ ایش انت کہ ورنا وانندہ گل ءِ پشتا، مطلب ایش انت کہ بلوچ آ وہدے کہ بلوچ سیاستدان و لیڈرشپ بوتگاں، آیا آہانی حمایت، کمک، سپورٹ بوتا یا ہمے حساب آ دور ءَ کہ بلوچ دانشور بوتگاں، آہاں اوں بلوچ کہ استیں اے ورنا وانندہ گل ءَ را سپورٹ کتا؟ اگر نہ، اے تہنا وتی حساب ءَ ہرچی کہ ہمے کالجانی نودربر بوتگاں یا شما بوتگاں، شما تہنا وتی حساب ءَ ایشی ءَ را کہ استیں چلائینتا؟ نہ، بچار تاں حدیا کہ ورنا وانندہ گل ءِ ہما بندات ایں۔ آ وہدا و خیر ما اینکہ سرپد و زانتکار و شوا نہ اتاں کہ ما چیز سرپد ببن و بزاناں۔ بلے اے گپ است کہ ما کوشش ہمیشہ کہ اے کارا دیما ببراں، اشی تا آ وہدا مئے بلوچ پیشونک لیڈر ساری ءَ کہ است اتاں، آہانی چہ بندات ءَ زیادہ ایں دست مانجنی یا مدتے و کمکے و سر و سوجے و اشوائے نیست۔ اگہ کم و باز است یا بوتا، ما ترا تچکا گوشت نہ کناں، بلے مئے ہما کہ چہ سیاسی کاراں ابید بلوچ ءِ لٹریچر ءَ گوں ہم دست مانجنی اش است ات، دلچسپی اش است ات و شاید چونکہ عنقا ءَ، گل خان ءَ یا میر مٹھا خان ءَ، اے مردمان ہم شاید کہ ایشانا کسے نہ بندات ءَ انچیں دست کمکی داتا یا رہشونی داتا۔ آ واجہ گپی دپا ایں، آغا عبدالکریم ءِ، محمد حسین عنقا ءِ نام ءَ گرن کہ آ گوشن کہ ورنا وانندہ گل ءِ جوڑ بوگ ءِ پشتا آہانی کہ استیں سکین یا آہانی کہ استیں شور و صلاح بوتگاں۔ بچا من ترا تچکا گوشت نہ کناں، بلے آغا عبدالکریم ءِ بندات کہ استیں نہ، و ہما 48 ءَ رند پدا تاکہ 55 ءَ چہ جیل ءَ در اتک۔ و اے واقعات کہ استیں درہا 62 ءَ گاں، 62 ءَ اے وہدا منا جان تک اگر یاد بہ بی آغا عبدالکریم پدا جیل ءَ۔ اچھا۔ خان ءِ گرفتاری ءَ بعد آغا یک برے پدا در اتک و اے دومی رندا سرلٹ ءَ و نہ شو۔ بلے مستونگ ءِ کوہاں دلبندا و مارانا ادا آئی کیمپ کت و نشت و اے وہدا کہ استیں نا، اے نیمگا چو زیادہ آہانی چہ نیست۔ دلگوش گور کنگ ءِ۔ چم و ظاہرا چہ گندگ ءَ ہچی نہ۔ اچھا، واجہ ورنا وانندہ گل ءِ مطلب رہبند چے وڑا بوتا؟ مثال گپ ءَ گچین کاری چے وڑا بوتگاں؟ اے منصبدار، عہدہ دار، اے چے وڑا گچین کنگ بوتگاں؟ سلیکشن بوتا؟ اگر نہ ہر سال ءَ باقاعدہ چو ہما کہ جمہوری رہبندے ہستیں، ہمائی مطابق بوتگاں؟ بندات ءَ و ایشی کہ بندات ءَ وہدا کہ ورنا وانندہ گل ایشاں جوڑ کو و بلوچ میں گچینیں شہمیں طالب کہ ہستیں نا، پہ قضا ءَ اگا 18 و 20 ءَ بوتا۔ اے وہدا و دگہ گچین کاری و اشوا نہ بو، بس نامینگ بو، پلانی تو اے عہدہ، تو پلانی تو اے ڈبہ سرا، پلانی تو اے ڈبہ سرا۔ بلے مئے وہدا کم از کم ہم مئے اکثر و بیشتر کوشش ہمے بوتا کہ وت مہ وتا پہ تپاکی یک ڈلے دیما بیاراں کہ اے ڈبہانی زوروکاں۔ ما ہم حتی الامکان مئے تا مئے وتی وہدا چو ووٹ و الیکشن نہ بوتا۔ نہ بوتا، بلے۔ نامینگ بوتا بھئی پلانی بلے۔ پرچا آ وہدی منا یاد ہے، منا کہ بیشان جنرل سیکرٹری کو، من گو بابا، من وہی کہ بڑائیں ڈبہ زرت کت نہ کناں۔ منا شما جست نہ کتا، منا شما چے نہ کتا۔ انچو پہ دیم منا زرتا، من چوں اے بلاہیں ڈبہ زرت کنی؟ فیصلہ سنگتانی بو کہ سنگتانی مشترکہ فیصلہ۔ فیصلہ ہیں، او۔ ترا ہر حالت زورگی ہے۔ بلے۔ مطلب، ای وڑا کستے، ہما دور مطابق۔ ہاؤ۔ حالاتانی پدا مطابق رندا ووٹ و الیکشن بوتگ، ہاں۔ ہاؤ۔ پدا و بی ایس او بو، بی ایس او ءِ وہدا گڑا پدا کسے نہ۔ پرچا کہ بی ایس او ءِ مئے فارمیشن ءَ بعد، اڈ کنگ ءَ بعد سوت بوت تو پدا بی ایس او پرشت دو بہرانی تہا بو۔ خیر، آ نیمگا مکاں ہاں وجہ۔ اچھا، اے دور کہ تو جنرل سیکرٹری بوتگ ئے، تئی صدر، پریزیڈنٹ کے آ؟ منی صدر کسے واجہ عبدالحق ءَ۔ عبدالحق بنگلزئی؟ بنگلزئی۔ او دگہ سرکردہ ہاں، سروک؟ حالانکہ آ ادبی مردمے نہ یا۔ بلے۔ ادب ءَ گوں ہرچ کس ءَ دلچسپی نیست، تو نہ ادب ءَ و نہ سیاست ءَ و نہ چی ءَ۔ من باز وہدا کہ ہستیں، باز مسئلہانی سرا کہ اخباری بیان شر کتا، پریس نوٹ ءَ ما شر کتا، کاپی کتا، برتا پریس ءَ داتا و آرتا کاپی داتا، وجہ ایشے باندا اے اخبار ءَ کئے تو نہ گوشے کہ من صحیح نہ ہوں۔ ایشی بوان و سرپد بو کہ چے ما لوٹگان و چے مئے مقصد و غرض ہیں۔ یعنی اے حد تک آہرا، آ بس ہمیشہ نامینگ بوتے تو صدر ہے۔ اچھا۔ دگہ سرکردہ سروک کے اتاں آ ٹیم با، مطلب تئی شمے دوران ٹیم کہ تو جنرل سیکرٹری تے، تئی کابینہ تہا دگہ کے ترا یاد بی وڑے؟ خیر جان بلوچ ہے۔ اچھا۔ نادر عزیز کرد ہے۔ غلام رسول رئیسانی ہے، حکیم لہڑی ہے۔ اچھا۔ اور حنیف محمد سنی ہے۔ بازیں اتاں۔ اچھا، ٹھیک۔ اچھا، یک پدا رندا دیما کہ ما کاہاں ورنا وانندہ گل و کراچی ءَ کسیں بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن و اے درس یک جاگہ باں، مطلب یک نیشنل لیول ءَ یک بلوچ نودربر آرگنائزیشن ءَ جوڑ کنگ کہ آئی ءِ نام بی ایس او بی۔ 67 ءَ۔ نوں ادا دو رائے آں۔ یک رائے ایشیں کہ 67 ءَ پروشی، 67 ءِ کنونشن ءَ اے پروشی۔ دگہ یک رائے ایشیں کہ آ گوشاں کہ 67 ءَ نہ پروشی، بلکہ 67 ءَ لہتے مردم باں کہ آیانی تہا رحیم ظفر و صابر و اے لہتے مردم اے وش نہ باں۔ ہمے کہ سیشن ءَ اے کہ قیادت دیما آرگ بی، ایشانی بارہ ایشانی لہتیں تحفظات باں، ریزرویشن باں، بلے اے آ ٹیم ءَ وترا یک گستا نہ کناں۔ اے شش ہپت ماہ بعد اے پدا وترا الگ کنن تو بی ایس او عوامی ءَ جوڑ کناں۔ اے گپ چہ حد تک راستیں؟ بچا گپ اشیں کہ انچو کہ تو گوشگ ءَ ئے، بی ایس او ءِ فارمیشن ءِ بنیاد واجہ اگہ وتی چہ بکن۔ آ تصویر ءَ گندے۔ ہاؤ، الطاف۔ اے مئے ہما کراچی بی ایس اسٹوڈنٹس آرگنائزیشن یا ویلفیئر ہر چیز کے نام تے۔ ہاؤ۔ ہماہانی نیمگا کنچک مترساری ءَ بلوچی دیوانے اڑ داتگا۔ بلے۔ تو اشاں مارا انوائٹ کتگا کہ شما بیائے۔ ما آتاں کہ حیدرآباد والا اتکگتاں، لاہور والا ٹنڈو جام والا، ہو۔ ٹنڈو جام والا آتاں۔ تو ہمے دیوانے شپا کہ ما وت موتا نشت و سوڑت، گڑا ہمے فیصلہ بو کہ پرچہ ما یک جاگہ مباں۔ بلے۔ پرچہ ما چو شنگ و شانگ ہیں، یک یک۔ مثال اگہ پہ لاہور ءَ انجمن اخوت طلبہ بلوچ ءَ، و آ دیما چیا اینیمل ہسبنڈری کالج ءَ، بلوچ اسٹوڈنٹس ایسوسی ایشن، بلوچ اسٹوڈنٹس ایسوسی ایشن ءَ، ادا ٹنڈو جام ءَ، اشوات ءَ، تو ادرا جتا جتا ہتا۔ گڑا ہمے فیصلہ بو کہ ایشانا چنگو یک جاگہ کنگی ہے۔ اے وہدا تک یہ تصویر تا رحیم ظفر ہم ہستیں تو۔ بلے۔ رحیم ظفر گون انگو۔ تو اے وہدا تک کراچی بی ایس او یا مئے دراہ کسے نا یک تپاک اتاں۔ بلے۔ 67 ءِ آخری روچاں دسمبر ءِ ماہ ءَ۔ اے اگست ءِ ماہ ءَ، اے دیوان کہ اچھا، اے اگست ءِ۔ اے اگست ءِ۔ بلے۔ دسمبر ءِ ماہ ءَ کہ دیوان بوت تو درسیں سنگت اتکن تو ہر کسی نیمگا چہ کہ ہما ہرچ تجویز اشوائے دیم آرگ بوتگ ات، آ زیر بحث اتکن تو اشانی سرا ڈسکشن بوت تو چے بو؟ پدا مئے گچینکاری بوتا۔ اے وہدا تک کسا کسے نہ اعتراض ءُ ایرادے و نکتہ چست نہ کو۔ درست گوں یکیں تپاک آتاں، چونکہ تو گوشے پدا کم وقت۔ 6 ماہ و منی خیالا باز ہیں، 6 ماہ آنگا ساری۔ اچھا۔ ایشانی کسے نہ پرشت و پرش شروع بو۔ ادا یک گپے مرچی من دیما آرگ لوٹاں کہ اشیگی پدا کمکے وضاحت ءَ منی خیالا بیزن و منظور کت کناں یا رحیم ظفر وت کت کن۔ اچھا۔ پرچہ کہ آہانی گوشگ اشیں کہ رحیم ظفر کہ کراچی بی ایس او ءِ جنرل سیکرٹری بھی یا جنرل سیکرٹری ہو۔ مالیات سیکرٹری بھی، بہرحال ہما نزد آورتگیں چندہ چیز زر گوں رحیم ظفر ایر با۔ بلے۔ ای رحیم ظفر ءَ گوشا بابا، اے زر نوں بیار، اے نوکیں اکاؤنٹ ءَ ادا کہ ہستے نا نزار، تاکہ ما کاراں دیما ببراں۔ بلے ای زر ای درمیان ءَ تک کسے نہ، غالباً کہ گار و گور بوتگا۔ پدا نیاتکا۔ ایشی اولی تو بگو کہ اتراش اشکری چمیدا چست بو۔ اچھا، ہمیں زرانی سرا۔ ہمیں زرانی سرا۔ نو ادا رحیم ظفر پدا پاد اتکو۔ رحیم ظفر منی دوست ہیں، برات ہیں۔ آئی کتاب تھا بازیں چیزانی کسے نہ، باز دگہ وڑ چست و ایر آئی کتا۔ بلے گپ ایشیں کہ چمیدا نو پدا صابر ات کہ شمشاد ءَ، سیدان مری ءَ، اے وجہ امان مینگل ءَ، نصیر مینگل ءَ، اے درستان ءَ کسے نہ رحیم ظفر چتو وتی نیمگا و کوئٹہ چما کسے محبوب جمال دینی ءَ۔ بلے۔ اے پیما ایشاں پرشت پروش کو تو بہانہ ہمے کو کہ الیکشن غلط بوتا۔ ای درہا ہما قول فارسی گا عذر لنگ اتاں۔ عذر لنگ اتاں۔ اچھا، اچھا، دگہ انگا ہمیشہ حوالہ دگہ یک شینے نا۔ آ گوشن کہ رحیم ظفر یعنی پشتا انگا دگہ مردم بوتا۔ مطلب واجہ امان اللہ گچکی نام گراں، ہاؤ۔ طاہر محمد خان نام گراں کہ ایشانی کسے یا قادر بخش نظامانی کہ ایشانی گوں نیپ لیڈرشپ ءَ یا گوں میر صاحب ءَ کہ اختلافات بوتگاں، تو ایشان پدا ادا ای نودربراناں کہ استیں وتی دستا کتگ و ایشاناں کسے متنازع کتا ای کنونشن ءَ را، بی ایس او ءَ را۔ بچہ اے گپ تاں حدے ءَ کہ استیں نا چہ حقیقت ءَ نزدیک ایں۔ بلے۔ امان و اے وہدا کہ استیں نا ورنا میر صاحب ازی اے گروپ ءِ کہ استیں نا خلاف ءَ۔ منا یاد ایں، من کسان اتوں پدا ہمے گپ کہتے ہیں کہ ایشانی میٹنگ کال کتگ ات، ایشاں کراچی ءَ عبداللہ جان جمالدینی ءِ لوگ ءَ یا بشیر بلوچ ءِ لوگ ءَ، دوئینانی لوگ نزدیک اتاں۔ کراچی ءَ۔ کراچی ءَ۔ گڑا منی براتا محمد ایوب منا گو کہ یوسف تو اے جاگہ زانے؟ من گو ہو۔ گوشی گڑا منا سیکل ءِ سرا ببر کہ اودا میٹنگ ہے۔ ما اتکاں ادا میٹنگ شروع نہ یا، انتظار آتاں شجے۔ خیر بخش ہم نشتگا۔ بلے۔ واجہ عبداللہ جان جمالدینی ءَ اے گروپ درا نشتگ اتاں۔ انتظار اش کہ ساعتے ءَ رند اکبر بگٹی اتک۔ آ اتک، آہرا کسانیں کاربائنے دستا ہا کہ مرچی بانداتیں کلاش ہاں۔ ہو، ہو۔ چہ کسانیں تپنگے کاربائنش گو۔ کاربائنے دستا ہا گو نندگ آ ایشی ہمے ٹیبل ءِ سرا شو اے کندا کرا جا کہ ہاں ما اتکگاں۔ گڑا واجہ امان اللہ پاد اتک اعتراض کو کہ اے سردارانی دیوان ایں، سردار وتی تپنگانی مارا روبا دئے۔ امان اللہ زندگ ایں، مرچی بہ بگوشی کہ من نہ گوشتا۔ امان پاد اتک بطور احتجاج، شی پاد ءَ ما بے دیوان نہ نندا۔ طاہر محمد خان گو مئی پاد اتک، شی ایوب پادا۔ منی براتا محمد ایوب گو کہ من پاد نیائیں، شما غلط ہے۔ ایشان چمدا واک آؤٹ کو وتی حسابا در اتکو تو چمے روچا تو بگو کہ ایشانی گوں نیپ ءِ ایدگہ سنگتاں اچھا۔ اختلاف شروع بوتا۔ تو ہمے اختلافانی بنیاد سرا پدا اے زمانہ کسے نہ امان زئی نوک نوک پیپلز پارٹی ءَ شتگ اتاں۔ اور پیپلز پارٹی ءَ وتی گوات و ہوا یا ایشاں کوشش ہمے کو کہ اے بچکاں نا بیاراں وتی نیمگا، پرچہ کہ تئی بی ایس او کہ وتارا عوامی رندا گوشتی و آوادی اینٹی سردار۔ شروع اینٹی سردار۔ اینٹی سردار۔ آہانی درستانی رجحان و دیم و چے کستیں دا ہمے امان اللہ زی ذریعہ ہا۔ ہما نیمگا ہا۔ گوں پیپلز پارٹی ءَ۔ گوں پیپلز پارٹی ءَ۔ پمیشا ایشانی کسے نہ سر و سوج کنوک گیشتر کسے نہ واجہ امان اللہ ہا۔ اچھا۔ تو ای پیما کسے نہ ایشانی نو پدا رندا مارا معلوم بو کہ ایشانی آپینکی چہ کجا بوگا ایں۔ بلے۔ بلے گپ ایشیں کہ اے حقیقت ہے کہ ایشانی دیما آروک، ایشانی سر و سوج کنوک، ایشانی راہشونی کنوک کسے نہ درا واجہ طاہر محمد خان وا تو بگو کہ امانی۔ ہو۔ نہ، ایشانی مطلب امان اللہ گچکی ءِ گوں قادر بخش نظامانی، ایشانی مین اختلافات چی بوتگ گوں نیپ ءِ گوما یا آ وہدے کہ بلوچ لیڈرشپ بوتگ، چو نظریاتی اختلافات بوتگاں یا اگر اناں دگہ انچیں معاملات؟ من نظریاتی اختلاف اش گوشت نہ کناں۔ اچھا۔ من ذاتی اختلاف اش گوشاں۔ پرچہ کہ میر گل خانی گوشگ اش کہ آنگو کہ مئے یک و دو میٹنگاں کہ ما وتی ٹاپ سیکرٹ ٹائپ ءَ بوتگاں، نظامانی گون بوتا۔ او مئے ہمے گپ پدا آؤٹ بوتگاں۔ نو آہانی چہ ہمیشہ کہ نظامانی کسے سرکار ءِ مردمے۔ اچھا۔ او امانی مستریں وجہ شاید نظامانی رندا بو، لیکن امانی ابتدائی وجہ ایک ایشیں کہ چونکہ امان چا باز معذرت ءَ گوں گوشیں کہ چہ پت و پیرکا براہوئی مخالف ذہنیت ءِ مردم بیا۔ آئی ہمے سمجھے کہ سردار براہوئی ءَ۔ اور ایک ایسے نہ، مئے ملک ءَ براہوئی بلوچ ءِ توم ءِ دور دیوک واجہ محمود خان و محمود خان آباد واجہ امان اللہ گچکی۔ منی کس و عزیزاں۔ بلے ای توم ءِ دور دیوک ہمے بغض ہمائیں۔ حب علی نہ۔ بلے۔ ادا کسے نہ، امان صاحب ءِ بلائیں رولے بوتا۔ اچھا۔ و تننگ انگہ کہ دستے برسی، کلے بلوچے گا کہ نوں گارے کتا آکاں پٹی تے پورا۔ ہو۔ تو ای پیما کسے نا، ای واجہانی مہربانی بوتا۔ نظامانی کا، یعنی ایشان آہانی کرا قابل بھروسہ ہیں، قابل اعتبار ہیں مردمے نہ بوتا۔ اور نظامانی پدا دیما رندا گڑا مستریں چی کسے نا، واجہ عبداللہ جان جمالدینی و اے گروپ ءَ۔ بلے۔ اچھا، واجہ لاسٹ، آخری جست ایں چہ تو۔ مطلب، اے پوریں پروسیس ءَ تو گون بوتگ ئے، گون تو بلوچ ادیب دانشورے ئے۔ مطلب، تو بی ایس او ئے، اے مجموعی کہ پوریں کرد است ایں، ایشی ءَ تو چون گندے؟ مطلب، بلوچ چاگرد ءِ تہا، بلوچ سیاست ءِ تہا، بلوچستان ءِ جدوجہد ءِ تہا تو آئی ءَ را کجا گندگ ءَ ئے؟ آئی ءِ مطلب کرد ءَ را، آئی ءِ کنٹریبیوشن ءَ را چون گندے؟ بچا بی ایس او ءِ جہاں تک کرد ءِ و کنٹریبیوشن ءِ آوا بنداتی و ہرچ پیم کہ است بوتا، آ شمئے مہلوک ءِ دیما ایں۔ و مرچی بی ایس او منی نزدیک ءَ ختم ایں، کٹتا۔ پرچا کہ مرچی بی ایس او کولے بلوچ ءِ گا 28 چنڈکاں بہر ایں۔ نوں تو نزانے کہ کجام تچک ایں تو کجام چوٹ ایں۔ اے وہدا بی ایس او ءَ را، بی ایس او ءَ وتی دگہ ہچ کردے پیش نداشتہ کہ آ ما گوشت بکناں کہ کجام یک گروپے ءَ تو بزورئے، آ چہ وتا کسے نہ سرپراز ایں تو پورا ایں۔ پشکہ آ وہدی ایشیں کہ نیپ ءِ گورنمنٹ ءِ وہدا لاہور ءَ بہ بچکانی چی مسئلہ بو، کر گورنر ءَ گڑا غلام مصطفی کر۔ غلام مصطفی کر۔ ایشی کہ گرفتار کتا۔ ہمے دوران ءَ گورنرز کانفرنس لاہور ءَ بوگا۔ اے میر صاحب ءِ الفاظ اتاں۔ گوشتی، من بھٹو ءَ گوشتہ کہ وتی گورنر ءَ را بگوئے، مئے گونڈوانا شما چیا گپتا تھا؟ بھٹو دیم گردینتا کہ بزنجو صاحب کجام گونڈو، کجام اس؟ تبھی اسٹوڈنٹ ہے نا، مئے بی ایس او والا نا۔ کندتگے، گوشتگے، مجھے آپ سے اتنا ڈر نہیں ہے جتنا مجھے بی ایس او سے ڈر ہے۔ اچھا۔ اور آپ کہتے ہیں ان کو چھوڑ دیں۔ یعنی بی ایس او ءِ آ وہدی کسیں بلائیں رولے و کردے و چے بوتا کہ آ بحیثیت وزیر اعظم ہم گوشی کہ منا چرتو ہی کہ ترسیں کہ چا بی ایس او ءَ ترسیں۔ مرچی ہما بی ایس او ءَ ما کسے نا منی جندے آکانی تا پٹی۔ صحیح۔ اچھا، اچھا، اگر تو ای دومی معاشی پہلو ءَ بچارا نا، ظاہر ہے، آ ٹائم کہ یکی بوتا، طاقتے بوتگے، رندا کہ پرشت و پروشا شتا، تو ظاہر ہے یہ طاقت بے اثر بوتا۔ بلے ما گندگانا کہ وہدے برزے لیڈرشپ کہ عموماً کہ پرشتا، مثال گپ نیپ کہ پرشتا، تو پدا ہم بی ایس او ءِ تہا ای سلسلہ دیما روان بوتا نا، پرشت و پروش ہے۔ پرشت و پروش، ٹھیک، ہو۔ او۔ تو ظاہر ہے، تا مرچی تک ما گنداں ہر وہدا کہ ہما کہ پارٹیانی کہ آ کہ پلہ مرز بوتا، ہما آ پارٹی کہ پرشتگاں، پدا ای اثر بی ایس او ءِ سر کپتگاں۔ ہمے حساب ءَ میزان میزان ءَ آؤں نزور تران بوتا۔ بلے ایشی چی باوجود ما گنداں کہ بلوچستان ءِ قبائلی معاشرہ ءِ تہا، مطلب، بی ایس او ءِ وڑیں یک نودربر تنظیمے آ دیما کیت ایں، آ گستیں ای نظام ءَ را سک متاثر کن۔ تو ایشی ءَ را یک مطلب پازیٹیو چیزے سرپد نہ بئے کہ مطلب بی ایس او ای قبائلی معاشرہ ءِ تہا نیشنلزم ءِ مطلب سوچ ءَ را، فکر ءَ را دیما کاری، نوکیں لیڈرشپ ءِ دیما کاری، اویئرنس کہ استیں دنت، وتی ہمیں کہ نزوریں کہ استیں آئی پوزیشن ءَ۔ بچا گپ ءَ پدا من چمود ءَ زوریں کہ ما کہ نوک بی ایس او آر کو تو چے کو، او اے ورنا کہ پرشت و جتا بوتن تو ایشاں وتارا اینٹی سردار کو۔ تو ما گو وجہ شما و اینٹی سردار ہے۔ او۔ بلے مرچی ما وڈا جلسہ کناں، عطا اللہ اسٹیج سرا نادیناں و سرداری سسٹم خلاف گپ جناں۔ پرچا کہ اے سردار گوں تو گون ایں، تئی ہمراہ ایں۔ و آئیگی مقابلہ ہا من ترا جیو کنی تو برو زہریا انچو جلسہ بکن و پیش بدارو۔ سردار خلاف گپ بجن۔ یا آ سردار کہ تئی ہما کاز سپورٹ ہاں، آہاں اٹ کے دگہ سردار آ را۔ بلے گپ اشی کہ ہمے وتی درسیں مشکل و جنجالانی باوجود ہم سرداری سسٹم آرا بی ایس او ہمار، بی ایس او پروشتا۔ بی ایس او ہمارو چی سرداری سسٹم آرا پروشتا۔ ننے سردار صرف برائے نام سردار۔ سرکار کہ ہستیں نا، دانا خورا۔ نو اشانا آ پوزیشن و حیثیت کہ پیشا وتی قبیلہ تا بوتا، نو نیست ہے۔ مرچی نیست ہے۔ مرچی تو اے گپا گوشت کت کنے کہ اشی توم ایر کنوک سرداری سسٹم ہے، قبائلی نظام ہے، پروشگ ہے۔ ہم آ تئی لیڈرشپ آئیں کیا کت نہ کت، کیا کہ بی ایس او کتا۔ بی ایس او شہر شہر و میتگ میتگ گشتہ جلسہ کتا۔ سرداری سسٹم ءِ خلاف، قبائلی نظام ءِ خلاف گپ جتا۔ ترا اویئرنس داتا، ترا سرپدی داتا کہ تو چی ئے، تو پرچہ چو گاریں پسائے۔ صحیح۔ بلے مرچی بی ایس او کسے نہ، چہ وتی ہما رولا ہم پش کپتا۔ آؤ۔ ٹھیک ہے واجہ، ما تئی باز باز منتوار ایں تو مارا وہد دات۔ شمئے باز باز مہربانی کہ شما منا ہمے لائق زانت و گوں من وتی یک 4 ساعتے بہر کو۔ منت۔